Bonjour, on va corriger le devoir page 45, numéro 5. Bon, page 45, numéro 5. Faites bien attention. Soit O un point donné. Alors, je mets le point O. D'accord? Trace le cercle de centre O et de 3 cm de rayon. Alors, je veux tracer un cercle de centre O de 3 cm le rayon. Le rayon égale 3 cm. Bon. rayon منين نقيسه؟ نحط النقطة O عند الزيرو et je trace comme ça. Ici 3 cm. Bon, je prends le compas, je mets l'aiguille sur le centre O et je mets le crayon sur la fin du rayon. Et je trace. Vous voyez? ما لازم نقيم ايدنا ابدا بس نقيم ايدنا بتنتزع. Vous voyez? Comme ça. Alors ça, c'est le rayon de 3 cm. Bon. Calcule la mesure du diamètre de ce cercle. إذا الرayon égale 3 cm. هذا الرayon. À quoi t'égale le diamètre? À quoi t'égale le diamètre? diamètre شو قلنا احنا قبل بمرة؟ قلنا الديامتر هو من السيركونفرنس jusqu'à la circonférence. يعني من الطرف للطرف. هذا هو الديامتر وبده يمرق بالأو بالسنتر. قديش لازم يطلع الديامتر؟ شو بنقول؟ بنقول le diamètre de ce cercle est combien? rayon fois 2. الديامتر هو 2 rayon. هيدا rayon وهيدا rayon. يعني rayon fois 2 égale 3 fois 2 égale 6 cm. D'accord? وإذا قيسناها لازم تطلع قديش؟ 6 cm. Vous voyez? 6 cm. Sur la figure ainsi formée, place les points A, B, C, D, E tels que OA égale 3 cm. منبلش. OA égale 3 cm. D'accord? واضحة؟ Bon. OA. هيدي الأو وين بدي ارسم الأ؟ مثلا OA 3 سنتيمتر. خلينا ناخد هيدي الأو. هيدي 3 سنتيمتر يعني بدها تيجي لهون. يعني هيدا أول ريون هو OA. OB égale 5 سنتيمتر. OB égale 5 سنتيمتر. كمان من الأو بدي أرسم البي. قديش؟ 5 سنتيمتر. خلينا نرسمها comme ça. هيدي 5 سنتيمتر. ظهرت لبرا. ليش؟ لأنه لو ريون لو بدها توصل، كيف توصل لهون؟ لهون في 3 سنتيمتر لأنه ريون. إذا هو قال لي 5 سنتيمتر فإذا لازم تظهر لبرا 2 سنتيمتر زيادة. D'accord? OC égale 2,5 cm. OC 2,5 cm. باخد من عند الأو بدي اخد 2.5. هيدي الأو سي. وصلت لهون. ليش؟ لأن لتوصل لهون هي ريون 3 سنتيمتر. فإذا بدها تجي قبل ما توصل على circonférence du cercle أو le bord du cercle. OD égale 3 cm.
كمان بدي ارسم اودي 3 سنتيمتر. خلينا نرسم هيك مثلا. هيدي اودي كلهم عم يمرقوا بالاو. اذا دي وين بدها تجي؟ لان اودي بدها تجي على البور دو سيركل. ليش؟ لانه 3 سنتيمتر يعني قد الريون. او اف ايجال 1 سنتيمتر. او اف 1 سنتيمتر وين لازم تجي؟ تجي جوات السيركل، لانه لتوصل لهون بدها 3 سنتيمتر، نسبة؟ فاذا او اف 1 سنتيمتر، بحط الزيرو على الاو وبقيس 1 سنتيمتر. هيدي اف. او جي égale 4 سنتيمتر. او جي 4 سنتيمتر. وين لازم تجي الاو جي؟ هيدي او جي مثلا ظهرت لبرا، مش هيك؟ ليش؟ لأنها 4 سنتيمتر. دكار؟ فإذا trace les diamètres partant de A et de D respectivement. إذا بدي أرسم الديامتر من عند ال A، هيدا أول ديامتر، هيدا أول ديامتر، خلينا نسميه A A'. ومن عند الدي، وين الدي؟ هيدي الدي، بدي أرسم الديامتر. كيف برسم ديامتر؟ بكفيها لتوصل على البور لهون. هيدي دي بريم. فإذا A A' إيجال ديامتر، واضح؟ ودي دي بريم هو ديامتر. دكار؟ هيدا نمرو 3. On a maintenant numéro 1, page 46. Numéro 1, page 46. Trace sur ton cahier un segment A. بدنا نعمل segment AB. هيدا السيجمون، هيلا السيجمون. نرسم هيدا السيجمون A. هيا نطولها شوي. AB. Trace le cercle de diamètre AB. فإذا خلينا نرسمها هون. نيميرو 1 باج 46. إذا عملنا سيجمون AB، هذا السيجمون AB عم بيقلي trace le cercle de diamètre AB. إذا قال لي diamètre كيف برسم السيركل؟ لأرسم سيركل لازم جيب الريون، يعني الريون اللي هو نص الديامتر، نسبة؟ نص الديامتر. إذا هيدا 6 نصه 3. فإذا بعمل هيدا السنتر O وبرسم السيركل. هيدا السيركل كوم سا. طلع عندي cercle de diamètre AB. بس يقول لي diamètre AB يعني du bord jusqu'au bord. Place 2 points quelconques I et J sur AB. حط على ال AB حيلا نقطتين I و J مثلا. quelconque، بس يقول لي quelconque يعني حيلا. Trace le cercle de diamètre AI et le cercle de diamètre JB. cercle de diamètre AI. إذا قال لي cercle de diamètre AI يعني لازم جيب نص ال AI.
نص الآيز هيدا واحد ونص، يعني 3/4 تقريبا. comme ça. Vous voyez? هذا cercle de diamètre AI. طيب cercle تاني de diamètre GB. diamètre GB بنقيسها أول شي 2 وشحطين، بدنا ناخد النص يعني 1 et 1 trait. هذا النص، بحط الإبرة على النص والقلم على الجي أو على البي. Vous voyez? هيدا السيركل الثاني de diamètre GB. شايفين diamètre? Bon. Trace le cercle de diamètre AI et GB. Ces deux cercles se coupent-ils? Est-ce que ces deux cercles se coupent-ils? تقاطعوا يعني؟ تقاطعوا بين بعضهم هود 2 cercles? Non. قول non. Les deux derniers يعني آخر 2 رسمناهم cercle ne se coupe pas. ما تقاطعوا. D'accord? Les deux derniers cercles ne se coupent pas. خلص numéro 1. تايتكون numéro 3. N'est-ce pas? Soit M un point donné. Trace le cercle de centre M et de 60 mm de diamètre. هلا 60 ملم كتير صغير. 60 ملم يعني أقل من سنتي. هذه 60 ملم. فإذا نحن خلينا ناخد 6 سنتيمتر بدل 60 ملم. داكور؟ خلينا ناخد الديامتر égal 6 سنتيمتر. فإذا je mets le point M اللي هو السنتر بده diamètre 6 سنتيمتر، يعني بحط الام على النص على التروا. هيدا 6 وبرسم cercle. C'est clair? Bon. Calcule la longueur du rayon. شو بقول؟ La longueur du rayon est diamètre sur 2. شيك diamètre 6. قديش الريون؟ هيدا الريون نص يعني. C'est clair؟ فإذا الريون هو نص الديامتر. diamètre sur 2 يعني 6 sur 2 c'est-à-dire 3 cm. D'accord? Trace deux diamètres perpendiculaires AB et CD. بدي أعمل deux diamètres perpendiculaires AB و CD. شو يعني perpendiculaire؟ perpendiculaire يعني بيعملوا زاوية 90 على بعضهم. perpendiculaire هيك يعني perpendiculaire comme ça. هيك بيعملوا زاوية 90 angle. فإذا برسم، إذا قلنا هيدا الآبي، هيدا أول ديامتر آبي، بدي أرسم تاني ديامتر سي دي يكون بيربنديكولار. ليكو شو بعمل؟ بحط زاوية المسطرة على السنتر، لأنه الديامتر بده يمرق بالسنتر، نسبة؟ فإذا وبرسم هيدا أول ريون، برجع من تاني جهة ميم شوز، حطينا الزاوية على السنتر طريقة جالسة على الريون et je continue le trait.
فإذا هيدي سي دي. ها صار عندي اثنين diamètres AB و CD perpendiculaires. Perpendiculaires يعني ils ont un angle 90 degrés. 90 degrés يعني هيدي 90 degrés. Quelle est la nature du quadrilatère ACBD؟ يعني إذا وصلنا A C B et D، شو طبيعة هذا الكوادريلاتير؟ كوادريلاتير يعني مؤلف من 4 خطوط. شو نوعه هذا الكوادريلاتير؟ Ça c'est quoi? C'est un quoi؟ شايفينه؟ C'est un carré. ليش؟ أول شي في عندي هون كلهم عاملين شايفين angle 90. طلع كلهم angle 90 طلعوا لحاله. شايفين؟ الA angle 90 et ici angle 90. بس يكون عندي كوادريلاتير عنده 4 angle 90 وعنده الريون عنده الدياغونال، هول صاروا دياغونال بقلب الكاري 90 دغري، فهذا بيكون كاري. بالإضافة لأنه كمان عندي الخطوط chaque côté a même longueur، يعني هذه 4,2. ici encore 4,2. ici 4,3 و 4,3. شايفين كلهم قد بعضهم الكاتر كوتي، بس يكون عنده 4 خطوط قد بعضهم بيكون كاري. هلا لو انه ريكتانجل كان عندنا اللونجور اطول من اللارجور. ريكتانجل يعني مستطيل مثل هيدي، وفايي هيدا ريكتانجل عنده 4 زوايا 90 من هون، بس عنده اللونجور اكبر من اللارجور. تعرفوا الريكتانجل المستطيل عنده خطين اطول من خطين، فاذا هيدا ما بنسميه كاري. كاري بيكون عنده 4 خطوط قد بعضهم، بيكون عنده 4 angles 90 degrés et il a les diagonales se coupent en leur milieu et ont un angle droit. فإذا شو بقول؟ بقول le quadrilatère ACBD، بدي أعدهم بالترتيب ACBD et un carré. C'est clair? J'espère que vous avez bien compris. Vous avez pour la semaine prochaine révision de toute la leçon et celui qui a une question peut me demander.